کھوٹے سکے 2۔ ٹرن، کھوٹے سکے 2۔ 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 کھوٹے سکے مووی 2۔ کھوٹے سکے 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 2۔ تساں ݙیکھدے پئے ہو، اے ساݙی فلم آندی پئی ہے، کھوٹے سکے 2۔ اور اے ساݙی فلم آندی پئی ہے ٹی پی رنگ دے اُتے۔ ساݙا یوٹیوب چینل ہے ٹی پی رنگ۔ ڈھیر سارے دوست پچھدے پئے ہن کہ یار ٹی پی کامیڈی تے کیوں نہیں؟ ٹی پی کامیڈی وی ساݙا چینل ہے، ٹی پی رنگ وی ساݙا چینل ہے۔ اور ساری ٹیم نے فیصلہ کیتا کہ فلم کوں ٹی پی رنگ تے ݙیندوں۔ تاں دوستو، تساں ݙیکھو، اتنی وݙی ٹیم کوں کٹھے کرݨ، اتنے سارے فنکاریں، تہاݙے پسندیدہ فنکاریں کوں کٹھے کرݨ، اساں محدود مالی وسائل دے وچ، میں سمجھدا ساݙی سب توں زیادہ ہیوی بجٹ دی فلم ایہا فلم ہے۔ تساں خود ݙیکھ گھنو کہ اتنے فنکاریں کوں کٹھے کرݨ دے نال کتنے اخراجات آئے ہوسن، کتنی مشکلات دا سامݨا کرݨا پیا ہوسے۔ اور انہیں سارے فنکاریں کوں کٹھے گھن کے شوٹنگ دے اُتے ونڄݨا اور انہیں کوں تہاݙی خدمت وچ پیش کرݨا اور ظاہر ہے لوکیشن تے پڄݨا، ڈھیر سارے مسائل دا سامݨا کرݨا پوندا ہے۔ اور اساں ایک خوبصورت فلم تہاݙی خدمت وچ پیش کیتی ہے۔ جتنی محنت اساں کیتی ہے، ساری ٹیم نے محنت کیتی ہے، اتنی شدید ترین گرمی دے وچ محنت کیتی ہے، میں لفظ وچ بیان نہیں کر سکدا کہ اتنی شدید گرمی دے وچ اساں ایں فلم کوں تہاݙی خدمت وچ، کیونکہ عید تے پیش کرݨا ہا، ایں وجہ توں اساں بہت زیادہ محنت کیتی ہے۔ ہک گزارش ضرور کریساں کہ جی محبت دے نال، جی پیار دے نال جتنی محنت اساں کیتی ہے، ایویں ہی تساں اوں محبت تے پیار دے نال اے فلم کوں ݙیکھݨا ہے۔ نہ صرف تساں ݙیکھݨا ہے، بلکہ تہاݙا حق بݨدے تساں اپݨے دوستیں کوں آکھو کہ فلم کوں ضرور ݙیکھن۔ ݙیکھو، اگر تساں ایں فلم کوں ݙیکھسو، تساں ایں فلم کوں پسند کریسو، تاں ساݙی حوصلہ افزائی تھیسے، ساݙا حوصلہ ودھسے اور اساں ہیں کنوں وی اچھا فلماں ݙے سکسوں، اساں ساری ٹیم کوں کٹھے جوڑ سکسوں۔ اصل مسئلہ ہوندے، ظاہر ہے، فنانشلی مسئلہ ہوندے، مالی مسائل ہوندے پئے۔ جیں ویلے اساں اے ساریاں چیزاں کریندوں تاں ظاہر ہے ولا تہاݙی خدمت وچ اچھی چیز پیش کر سکدوں۔ اوندا صرف حل، واحد حل ہے کہ تساں اوں فلم کوں ݙیکھو۔ تساں ݙیکھو، اساں جتنیاں فلماں وی ݙیندوں، تساں اردو ڈرامے ݙیکھدے ہوسو، تساں انڈین فلماں ݙیکھو، 24 گھنٹے دے وچ ملین کراس کریندے ہن۔ جبکہ اساں جتنی محنت کر گھنوں، جتنیاں فلماں بݨا گھنوں، تساں اوں محبت دا ثبوت نہیں ݙیندے کہ ساݙی فلم وی 24 گھنٹے دے اندر ملین کراس کرے۔ تاں ظاہر ہے جیں ویلے ملین کراس نہ کریسے، ولا ساݙا حوصلہ گھٹ تھیندے، ولا ظاہر ہے ساݙے واسطے پریشانیاں بڑھدے ہن۔ ولا اساں وی جیڑھا ہے نا کوشش کریندوں کہ یار محدود جتنے وسائل ہن اتنے ہی ایندے وچ اساں تہاݙی خدمت وچ چیزاں پیش کروں۔ اساں کنٹینیو اتنے سالیں کنوں تہاݙی خدمت وچ پیش کریندے کھڑوں چیزیں کوں۔ اساں کݙوں اپݨے کم کوں چھوڑیا نہیں۔ تساں ݙیکھ گھنو کہ 20 سال تھی ڳئے اساں ایں کم کوں باقاعدگی دے نال جاری رکھے۔ اچھا وقت ہے، برا وقت ہے، اے اتار چڑھاؤ ہے، سی ڈی دا دور ختم تھئے، یوٹیوب دا دور ہے، اساں تہاݙی خدمت وچ کھڑے رہ ڳیوں۔ تاں ہݨ ہک واری ول کھوٹے سکے جتنی کامیاب تھی، کھوٹے سکے دی پوری ٹیم کوں کٹھے کیتے، کھوٹے سکے دے بعد جیڑھے باقی فنکار ہن، جیڑھے ایں وقت دے پاپولر فنکار ہن، میں انہیں کوں کٹھے کیتے، 35، 40 بندے دی ٹیم میں کٹھی کیتی ہے۔ ایندے وچ سارے ماشاءاللہ الحمدللہ سب ایکٹر ہن اور مشہور ایکٹر ہن۔ تساں وی محبتیں دا ثبوت ݙیسو کہ اتنی ساݙی حوصلہ افزائی کریسو، اتنا تساں پیار ݙیسو کہ ساݙے حوصلے بلند تھی ونڄن اور اساں مزید اچھا کم کر سکوں۔ تہاݙے اُتے ہݨ اے وی تہاݙی ذمہ داری ہے کہ تساں جیویں خود فلم ݙیکھسو، اپݨے دوستیں کوں ݙسیسو فلم آوݨ توں پہلے کہ یار عید دی فلم آندی پئی ہے ٹی پی رنگ دے اُتے، ساݙا یوٹیوب چینل ہے ٹی پی رنگ، اوندے اُتے فلم آندی پئی ہے۔ دوستو، تساں ضرور ݙیکھسو ایں فلم کوں۔ میکوں امید ہے، میں امید کرینداں، ساری ٹیم امید کریندی ہے کہ اساں جتنی محنت کیتی ہے، ہوں توں ودھ کے تساں ساݙے نال محبت کریندے ہاوے اور کریندے رہسو۔ اور ہیں واری تساݙے اُتے خصوصی طور تے اساں گزارش کریندے پیوں کہ تساں اساݙے نال اتنی محبت کرݨی ہے کہ ساݙا دل خوش تھی ونڄے۔ 24 گھنٹے دے وچ فلم کوں ملین کراس کرݨا چاہیدا ہے۔ اگر تساں 24 گھنٹے ساں کنوں ملین کراس کرا کے تاں اساں تہاݙی ہر خواہش دا احترام کریسوں۔ میں ایں ٹیم کوں جوڑ کے تہاݙی خدمت دے وچ ہر 3 مہینے بعد فلم ݙیساں۔ تساں ضرور، میکوں یقین ہے کہ تساں ہمیشہ محبت کیتی ہے، ہمیشہ اساݙا ساتھ ݙتے، ایں واری وی ضرور ݙیسو۔ تاں فلم کھوٹے سکے 2 اساݙے یوٹیوب چینل ٹی پی رنگ تے آندی پئی ہے، محبتیں دا ثبوت ݙیسو، ضرور ݙیکھسو۔ بہت شکریہ، تساں سب اپݨے دعائیں تے محبتیں یاد رکھیسو۔ اللہ حافظ۔